جی السلام علیکم، امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ بھائی جان، اپڈیٹ اساں نہ ݙے سڳدے کیونکہ ساݙے کول اس ٹائم پاݨی دا زور ہے، ساکوں خود کوں کوئی ہوش کائنی۔ جیڑھا ساݙے کول آئی فون جیڑھا ہئی، او اس ٹائم اوندی بیٹری لو تھی ڳئی، ساݙے کول جیڑھا بجلی دے کنیکشن ہے، اس ٹائم منقطع تھی ڳئے۔ اس ٹائم جیڑھے چکری دا جیڑھا بہاؤ ہے، اس ٹائم پوری چکری ہک دفعہ تباہ تھی ڳئی، پوری چکری ہک دفعہ پاݨی دے، جیڑھا پاݨی انہاں دے گھر وچ وڑ چکا ہے۔ اساں جیݙے دید مرینے، پاݨی وی پاݨی ہے۔ میرا کیمرہ مین ایݙے چیک کریسی، بالکل ایݙے ٹوے، بالکل جیڑھے راستے ہن، جیڑھے اپݨا، جیڑھے روڈ ہن، بالکل تباہ تھی چکے ہن۔ اس ٹائم کوئی روڈاں دی حالت کائنی۔ اس ٹائم تہاکوں اے پتہ ہے کہ پوری چکری موضع جندو شاہ، چکری سیال، تحصیل خیرپور ٹامیوالی، اس ٹائم جیڑھا اے ایریا میں ہی پر تہاکوں اپڈیٹ لمحہ بہ لمحہ اس ٹائم ݙیندا پیاں، کیونکہ اس ٹائم ساݙے کول نا بالکل نہ لائٹ ہے، نہ ساݙے موبائل چارج ہن، نہ ساݙے واسطے کوئی راشن دا انتظام ہے، کیونکہ رستہ وی کوئی کائنی جیڑھا بندہ شہر ہی ونڄ سڳے۔ اس ٹائم جیڑھے 1122 والے کوں عرض اساں کرینے، لیکن 1122 والے او بندے کڈھن یا ساݙے تک راشن پہنچاون، لیکن اس ٹائم اساں خود وی بڑی پریشانی دی حالت وچ ہیں۔ ساری ہک دفعہ مکمل جیڑھی چکری دے وچ پاݨی پاݨی، مکمل گھراں دے وچ پاݨی۔ اس ٹائم اساں موبائل دی جیڑھیاں بیٹریاں کھڑیاں نے، اساں کوشش اے کریندے پئے کہ تہاکوں ویڈیو بݨا تے کوئی تھوڑی جہی چاڑھ ݙیوں۔ اس ٹائم کوئی حالات کائنی رہ ڳئے، ہک دفعہ جیڑھی چکری ہئی او زیرو حالت تے آ ڳئی ہے۔ اساں جیݙے دید مرینے ساری چکری دے وچ پاݨی پاݨی، اے پاݨی ڈائریکٹ اسراݨی نال ٹکراندا پئے۔ لوڑیاں تھی ڳیاں، بریٹا تھی ڳیا، اڳوں تساں ݙیہدے پئے مزید جیڑھے روڈاں دی جیڑھی حالت ہے، او بالکل خستہ حالت تھیندی ویندی ہے۔ اس ٹائم جیڑھا اے روڈ ہے، اے بالکل تباہ تھی چکا ہے۔ کوئی میرا بھرا اگر ایݙے آوݨ دی کوشش کریسی، لیکن ایݙے آوݨ دی کوشش نہ کرے، بالکل رستہ کوئی نہیں۔ موضع جندو شاہ چکری سیال، اے واگیاں جھوک توں لے تے بالکل چکری سیال تک کوئی رستہ کائنی۔ اس ٹائم مکمل روڈ تباہ تھی چکا ہے۔ میں لمحہ بہ لمحہ اے اپڈیٹ ݙیندا کھڑا ہاں، کیونکہ میرے کول جیڑھا ہے لائٹ دا منقطع ہئی، کیونکہ لائٹ ساݙے کول کائنا ہئی۔ بالکل بیٹریاں جیڑھیاں ہن، جتنے پرسنٹ تے بیٹریاں کھڑیاں ہن، میں آکھیا میں بھراواں کوں ݙیندے بیٹھے وے۔ بالکل اس ٹائم جیڑھا ہے موضع جندو شاہ چکری سیال دے وچ اے سارا مکمل اے پاݨی پاݨی ہے۔ اس ٹائم جتھے دید مرینے اتھ پاݨی وی پاݨی نظر آندا پئے۔ ٹھیک ہے، میں جیڑھے اتھے ساݙے کول ریسکیو 1122 والے، او ساݙے نال کوئی تھوڑا لمحہ بہ لمحہ کوشش کریندے کھڑے، لیکن انہاں ہݨ وی روک ݙتی۔ انہاں آکھیا ساݙے گھراں دے ٻاہروں پاݨی پاݨی ہے، جتھے دید مرینے ساݙے اپݨی ٻاہروں مکی آپ گیٹ دے اُتے پاݨی آیا کھڑا ہے۔ لیکن اتنا اساں سوچا کائنا ہئی کہ یار اتنا پاݨی آسی، اساں کݙاہیں کائنا سوچا ہئی۔ لیکن سارے اس ٹائم جیڑھے ٻاہروں گیٹ دے جیڑھے ایریے جیڑھے پئے، سارا علاقہ جیڑھے نال مکیاں ہن، نال آپ دے گھر دے نال جتنے وی ہن، ہݨ او جیڑھے گھراں کوں دھراڑاں پوݨ پئے ڳئن۔ جیڑھے میرے نال جیڑھے کچے گھر ہن، انہاں دے گھراں کوں نا مزید او تھوڑے جہے نقصانات پہنچیندا پئے۔ میں اڄ دا ولاگ جلدی جلدی بݨایا، کیونکہ کچھ ٹائم واسطے بݨایا کہ میں آکھیا یار میرے نمبر تے کالاں آندیاں کھڑیاں ہن کہ یار کیا صورت حال ہے۔ میں تہاکوں صورت حال واسطے ولاگ بݨایا۔ میں ہݨ اجازت چاہساں، کیونکہ ساݙے کول جیڑھے لائٹ the problem ہے، ساݙیاں بیٹریاں کچھ پرسنٹ رہ ڳئین، کیونکہ سارے نمبر ہی ہݨ بند تھی ویسن۔ میں امید کرینداں اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳسی، لیکن اساکوں بہت افسوس ہے اس ٹائم ساݙے جیڑھے برے حالات ہن۔ اڄ دا ولاگ واسطے میں چاہساں اجازت، اللہ نگہبان۔